القادمة هي المشرق. The next station is مشرق. القادمة هي المشرق. The next station is مشرق. الأبواب تغلق. Doors closing. المحطة القادمة هي مول الإمارات. The next station is Mall of the Emirates. القادمة هي مول الإمارات. The next station is Mall of the Emirates. الأبواب تغلق. Doors closing. المحطة القادمة هي الشيف. The next station is الشيف.
القادمة هي الشيف. The next station is الشيف. الأبواب تغلق. Doors closing. المحطة القادمة هي الصفا. The next station is الصفا. المحطة القادمة هي الصفا. The next station is الصفا. الأبواب تغلق. Doors closing.
هي الخليج التجاري. The next station is Business Bay. المحطة القادمة هي الخليج التجاري. The next station is Business Bay.